تھامس ایڈیسن دنیا ءِ مستریں سائنسدانانی توکا بوتگ۔ وہدے تھامس ایڈیسن کسان بیتیں، آئی ءِ مات آئی ءَ داخل کن، گڑا لہتیں روچا رند آئی ءِ ٹیچر یک نمدی ءَ گوں تھامس ایڈیسن ءَ واپس راہ دینت۔ تھامس ایڈیسن ہمے نمدی ءَ وتی مات ءَ داں کہ منی ٹیچر ءَ داتا کہ اے نمدی ءَ وتی مات ءَ بدئے۔ وہدے مات اے نمدی ءَ وانی، تھامس ایڈیسن جست کن کہ اماں ایشی توکا چے نبشتہ؟ گڑا تھامس ایڈیسن ءِ مات گوشی کہ ایشی ءِ توکا اے نبشتہ ایں کہ تھامس ایڈیسن یک سکیں زانتکاریں گونڈوے، پمشکا مئے کرا اے وڑیں جینیسیں ٹیچر نیست ایں کہ ایشا الگ بوانیناں، پمشکا ایشی ءِ واسطہ شما لوگا ہمودا ٹیچر بدارے۔ اے قصہ بی گڑا تھامس ایڈیسن ءِ مات لوگا وانینی۔ و ما اے گپا زانیں کہ آ چنچو اسٹرگل کن و دنیا ءِ توکا سک باز انوینشن کنت و یک سکی مزنیں نامے بیتیں سائنس ءِ توکا۔ دیرا رند تھامس ایڈیسن ءِ مات میری۔ یک روچے تھامس ایڈیسن ہمے کاگزاں پٹگا بی، ہمیشی ءِ تہا آ پٹانکا ہما کسانی ءِ نمدی آئی ءِ دیما کپی۔ آ وہدے ہمے نمدی ءَ چاری او ایموشنل بی کہ آ نمدی ءِ توکا اے نبشتہ کہ تھامس ایڈیسن وانگ نزانت او آئی ءِ کیلیبر انچو نہ ایں کہ مئے اسکول ءِ اسٹینڈرڈ ءَ بیئیت، پمشکا تھامس ایڈیسن ما کشتگ۔ اگاں تھامس ایڈیسن ءِ مات ءَ ریئیکشن بکتیں و وتی چک یک ناکامیں چکے بکتیں، مرچی بگندے تھامس ایڈیسن اے اسٹیج ءَ نہ بوتگ۔ نوں پمشکا مئے کہ مات و پت ہستاں، آ وتی گونڈواں الگ بچاراں۔ اگاں آیانی اسکول ءَ مسئلہ ای بیتیں، ایشی مطلب نہ ایں کہ آ سکیں ہرابیں چکے، دیمترا شر بوت کو نہ کنت۔ بگندے آ یک روچے تھامس ایڈیسن ءِ پیما سائنسدانے ہم بوت کو کنت۔ نوں پمشکا مات و پتاں لوٹی کہ وتی چکاں انڈیویجولی بچار، پرچا کہ ہر کسی قابلیت الگ ایں، ہر کسی زانت الگ ایں۔ اے مات و پتانی سر ڈیپینڈ کنت کہ آ وتی چکا چون رودین و آئی ءِ ذہنی صلاحیتاں چون دیما کارن۔